السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگی، چینل ءَ سبسکرائب بکنی، شمے منتوار باں۔ موسم ءَ بچاری مرچی۔ مرچی اور بیگی میں کرا۔ وشکیں اورے۔ گل بی بی دل بندی پہ جان شودگا۔ چلٹ داشتا۔ سردی۔ برو توکا ڈنا۔ تیز نہیں، ہلکا ہلکا نوکی بیگی۔ بلکہ رندتر تیز بھی نوکی شروع بیتا۔ یعنی مرو۔ مرو۔ مرو، آپ سردی اورے۔ اور موسم بنائینگی میکرونی۔ میکرونی لاڑ داتگنتی ایرا۔ مسالہ مرگ چیز درو نوکی پیرا۔ اور ٹیم میکرونی وشی۔ اور تیز بیت۔ چکاں و سردی بھی نکن بانی یا صدیقہ تو چا۔ بانی جمپ مجا بیا اینگو سردی۔ بیا۔ سردی بانی صدیق بیائے۔ کم تیز بیگی۔ من اورا ویڈیو کنگا انگو گل بی بی اکلی چلیم دپا کتگی۔ کشی مکے۔ جونے کشی۔ چلیم دا ایرے۔ اور موسم بھی چلیم مم بھی۔ چو بیت نکا اور بیگا بھی دل چلیم لوٹ۔ چلیم نشہ ہی نہیں بلے ما وتی امکی اچ کشنی۔ ما کشی۔ چوکم مرا گندا گنوکا۔ چلیم میں کوئلہ ہیں پھر۔ ادا میکرونی اڈ بیگا۔ تیار ہیں۔ مکس کنگ نہیں۔ کیچپ من نہ کتگا۔ مایونیز۔ بانی بیا سردی کرتے۔ کلک گتے بیا انگو۔ بیا توکا گواتی چا جنڈا چا سجی گواتا گونی۔ بیا۔ بیا گو۔ بانی پادا۔ بانی تو چا سردی بھی نکا۔ چو وشی اورے بیگی۔ گوات سردی شم سردی بھی نکا بیا انگو۔ بیا دا چلا۔ دنیا انگو آنگو بی بی، اے چلیما یل ندر ناٹک۔ مکا ابا آئے گی۔ ابا آئے گی۔ چے دے؟ پنیر آئی مانکا میکرونی آ۔ ادا چا۔ اور ماشاءاللہ تیز بھی۔ گل بی بی مرو۔ بانی یل دے مرو۔ سردی۔ مرو۔ گل بی بی ماشاءاللہ نرو گی سردی۔ بانی وا اور گما شو کنگے ترا قبر کپی سردی اے رندا انی تو جانا شوت۔ رندا ترا قبر کپی۔ وت۔ پاستا ءَ من اشتا میکرونی ءَ پنیر ءَ سپر جتگ انتی۔ سجو تیار انت، پنیر سرا دتگ انت، کمی باپ وراں۔ پاستا۔ ما اتکیں جال ءَ برزا، مارا سردی ءَ گپت۔ سردیں گوات چو اورے۔ وشکیں ہورے بیگے کاموشی نی۔ صدیق ءَ وتی گود کشتاں، سردی بیگا تی پدا، بلے تو چا روگی ڈنا۔ بچا ترا سردی کاں۔ ملائکہ ءَ زریں ندر گونے۔ سردی کنتی ءَ ہور ءَ ترا متیں تچگے۔ ہمدا ترا ہور ءَ گتا۔ بانی ءَ بھی سردی ءَ جت، وتی گد بدل کتا۔ ہاں، نی شدا گتا۔ دوئیناں چا کجا ڈکر اتگاں۔ شدا گتا، بری چو دکان ءَ چیز گتے اتکے ورگا۔ بانی نوکی روگی۔ چے گتا؟ ہاں؟ چی ہے؟ ہور ءَ ترا شدیگ کو۔ ہور ءَ شدیگ بیتے۔ ہور جان مردم شدگے۔ انگا جان ششتا ہور سرا۔ پاستا تیار بیتاں۔